مادی و غیر مادی ثقافت، پرچہ کہ ما مراگش ءِ مقصد ہمیش کہ ما اویئرنس بدیں، چونکہ ما سرپدیں یا شما سرپدیں کہ مہلوکاں کہ مئے ثقافت چچو مزن ایں و ثقافت ءِ دو بہر ایں، یکے اوشاں ٹینجیبل ثقافت و انٹینجیبل ثقافت۔ و انچو کہ مئے تصویراں انٹینجیبل ثقافت ایں، تو مادی و غیر مادی ثقافت بارہ چی گوشے؟ سر، مادی و غیر مادی ثقافت ایش انت کہ مادی ثقافت ادا ما مثال ءِ طور پر موجود ایں۔ مئے جند ءِ پچ و پوشاک مادی ثقافت انت، چوٹ بنت، دستار بیت، پاگ بیت، ٹوپ بنت، چوٹ، ہر شے کہ است کل مادی ءَ کانت، رزان کانت، اوزار مئے کانت۔ اے کل کہ است انت مادی ثقافت ءِ حصہ انت۔ اور غیر مادی کہ است ذرا زیادہ وسیع انت یک رینج ءَ، پرچے کہ آ انسان ءِ نفسیات انت، نفسیات ءَ گڑا وا طبیعت ایں، مزاج ایں۔ ڈیٹیلز ءَ کانت کہ تئی روایات انت، رسم انت، رواج انت، چاہے آ سیر و سانگانی رسم بنت یا مرگ ءِ بنت، اور نازینک انت اور یک ادب کہ است مچ انٹینجیبل ثقافت ءِ حصہ ایں، اور تاریخ کیت، زبان ءَ کیت، تو اے کل کہ است انت مئے انٹینجیبل ثقافت ءِ حصہ انت۔ باز جوان۔ او لازم ثقافت و مادی و غیر مادی ثقافت ءِ بارہ گپ بوگا ایں۔ تو اشانی مختلف پروموشن ءِ وسیلہ بوت کناں۔ مرچا کہ ثقافت ءِ پروموشن انچو کہ بی ٹینجیبل میوزیم ءِ توکا ایر باں یا انوگیں کرنٹ، انوگیں جاورحال ءَ استعمال بوکیں چیزاں کہ مارکیٹ ءَ ایر باں کہ مردم وتی ضرورت ءِ حساب ءَ فرس بہ باں، چوٹ بہ باں، تو دگہ بازیں کار بہ باں کہ آہاں تو استعمال کنے، پوشاک بہ باں۔ و انٹینجیبل ثقافت ءِ تو پروموشن بوت کن کہ آ قصہ ہاں، آ واقعہ ہاں تو کتابی شکل ءَ چاپ کنے، شنگ و تالان کنے، اب زبان نبشتہ بی ہم تئی غیر مادی ثقافت ءِ۔ دوئینانی پروموشن ءِ مختلفیں وسیلہ ہاں۔ و مادی ثقافت گیشتر میوزیم ءَ ہما کوہنیں کہ دودمان آں کہ آہاں تو کارمرز نہ کنے، بلے تو آہاں ایر کنے، مہلوک ءَ پیش دارے، آؤکیں مردماں یا اے دگہ قوماں پیش دارے کہ تو 4000 سال یا 5000 سال یا 2000 سال چے استعمال کتا وتی زند ءِ ضرورتانی واسطہ۔ تو اے بابت ءَ الم ءَ مارا چارگ لوٹاں، اشانی دوئیں حوالہ پروموشن ءِ ضرورت استیں، دوئیں حوالہ پریزرو کنگ ءِ ضرورت استیں، آہاں جم کنگ ءِ ضرورت استیں، آہاں حفاظت و رکھینگ ءِ ضرورت استیں، اے مئے دست ءِ ذمہ واری استاں۔ واجہ مئے پروڈیوسر بلوچ خان ہم جستے ایں، مطلب سیاسی رہشونانی مزنیں کردے، چونیں کرد ہر کسی، ہر انسانے استیں، مطلب انچو کہ حضور بخش وتی کردے پیلو کنگا ایں یا کہ اسٹوڈنٹ ایں، آ وتی کردا پیلو کنگا، عمر جی مراگش توکا ہم ما کنگا ایں۔ بلے سیاسی لیڈر ہمے واسطہ کہ آ گوں حکومتا تعلق آں، آ پارلیمنٹ تعلق آں، آ قانون سازی کناں، آؤکیں وقتا اسکولاں وانینگ ءِ نظام ءَ پیدا کناں، بلوچی کلچرل سینٹر و میوزیم جوڑ کناں، تو لازم آہانی یک مزنیں دسترسے استیں گوں سرکار ءَ فنڈے جنریٹ کناں یا بلوچ زبان و کلچر ءَ پروموٹ کنگ ءِ واسطہ۔ نوں تو چے سرپد بے کہ مئے سیاسی پارٹی بلوچانی باز آں، تو اے حوالہ بادیں بلوچ کلچر ءِ حوالہ سا تفاق بہ و انچو کہ آفیشل یک روچے، انچو کہ مارا بلوچ 2 مارچ ءَ داریں، بادیں ہے آفیشل ڈکلیئر بہ بی حکومت بلوچستان نیمگا کہ اے دوئیں مروچ سرکاری سطح ءَ، سرکاری اسکول و کالج بہ، سرکاری تعلیمی درسگاہ بہ، آودا ہم اے 2 مارچ ءِ روچ دارگ بی و دگہ بازیں کار بی، اے بابت چیزے گوشی۔ سر، ایشی واسطہ ہمیش کہ تئی کوسچن باز زبردست انت کہ ایشی را آفیشلی ڈکلیئر کنگ بہ بیت، یک قومی ملک ءَ، یک قومی خطہ ءَ، آئی باید انت کہ آ ڈکلیئر بی، لیکن بلوچانی مئے ایش انت کہ بلوچ ءَ وتی دنے پولیٹیکل دسترس ایک قدر وتی ملک ءِ سرا وت نہ انت۔ بلوچ پولیٹیکلی بلوچ وت ایک قدر اختیار یا ہما اتھارٹی نہ انت کہ آ وت ڈیسیژن ءَ زوریت، وت فیصلہ بکنت کہ آ چی کنگ لوٹیت۔ بلوچ دنی وقتی بقائے جنگ ءَ وتی کنگ ءَ، وتی ثقافت ءَ، مطلب، یکے جنگ ءَ گار بوگ ءَ نیلگ ءَ۔ یکے برابری ءَ بیت، یکے برتری ءَ بیت۔ بلوچ بقا و برتری و برابری ءَ دیر انت، فی الحال آ بقا وتی جنگ ءَ کنگ ءَ۔ بقا جنگ ءَ رو دے تو بلوچ کہ سوبمند بیت، اتھارٹی وتی دستا گیت، وتی مقصد، وتی فیصلہ وت واجہ بیت، نی گڑا آئی آفیشلی ڈکلیئر کرنا۔ تو دنی وقتی بالکل اے لازمی بلوچ جدوجہد جاری ہے، پولیٹیکلی ظاہر ہے۔ تو قوم ءِ واسطہ کہ جدوجہد کرنے، قوم مطلب ہی آئے درستیں چیز است۔ یو کہ معاشی چیز نہیں نا۔ آ ثقافت انت، آ درستیں قوم ءِ ریکوائرمنٹ است۔ مگر اے تا وقت اے بیت نہ کنت کہ قوم وت سوبمند مہ بیت، آ ہمیں سیاسی وتی اختیار ءَ وتی دستا مہ گیت۔ دگہ ٹیم ءَ ڈکلیئر کت نہ کنت۔ حتی وتی بلوچ واقعی، چونکہ مئے خطہ پولیٹیکل سچویشن چو نہ انت۔ بلے سر، ہما جذبہ، نی دنگو کہ بلوچانی کہ مرچی کہ ما 2 مارچ ءَ منائینگ ءَ دنیا، اگر ایشو پولیٹیکل مردم ڈکلیئر کت نا، ٹھیک ہے؟ کہ بھائی، چین، ثقافت ءِ روچ انت۔ اگر ما دیہات ءَ یونیورسٹی ءَ بلوچی کلچر ءِ وانائینگ ءِ یا ڈپارٹمنٹ ءِ بوجگ بیگ ءِ یونیورسٹی ءِ توکا گپ، ایش پولیٹیکل اسٹرگل ءِ توکا نتیجہ پیدا بیتگ۔ جی۔ تو پولیٹیکلی کار بئیگ ءَ، مگر آ پیما دنے ایش سوبمند نہ بیت انت، ہمادا کہ بیتنگی انت۔ تو ایش جدوجہد جاری انت، یقینی طور پر اے روچ کئیت کہ بلوچستان ءَ اے کہ است بالکل سرکاری ڈکلیئر بیت، منائینگ بیت اور بلوچی ثقافت ءِ واسطہ فنڈ جنریٹ کنگ بیت، بلوچی ثقافت ءِ واسطہ کہ ہست ادا ادارہانی تشکیل بیت۔ اے درا ضروری انت۔ تا وھدے ایش نہ بنت تو سوبمند نہ، اے سوبمندی ءِ جدوجہد جاری انت۔ یقیناً ما سمجھاں کہ بلوچ نیشنلسٹانی، پولیٹیکل گلانی ایشانی بلاہیں یک رولے دھنختی کہ سروائیو کنگ ءَ یا دیم روگ ءَ تو پولیٹیکل کہ ہست۔ جی۔ پولیٹیکل میں مردمانی ایشی پشتا چی انت، جہد شامل انت۔ باز جوان، باز جوان۔ جی شرف دارا، لازم جہد ءِ ضرورت ہست انت، سروکانی بھی، سیاسی پارٹیزانی بھی، ثقافتی پارٹیزانی بھی، ادبی تنظیمانی بھی، ادارہانی بھی، اکیڈمیانی بھی، درستانی کردار وتی جاگہ پہ پروموشن ءَ بوت کنت۔ بلوچ ءِ جنگ، بلوچ ءِ مقابلہ ہر نیمگا است انت، بلے کلچر ءِ اہم تریں بارے کہ بلوچ وتی شناخت ءَ ہم گار و بیگواہ مکن، وتی زبان ءَ ہم رائج بکن، و اسکولانی تہا، کالجانی تہا، و تعلیمی درسگاہاں وانینگ بی، کلچر ءِ حوالہ گپ بہ بی، وتی کلچر پروموشن بہ بی، و دگرے کلچر ءَ ما مزوریں، بلکہ وتی کلچر ءِ توکا نوکیں چیز بیاریں۔ پرچہ کہ شرف داراں کلچر تغیر پذیریں، کلچر ویریبل ایں، کلچر ءِ توکا تبدیلی کہ وقت زمانگ ءَ، بلے تبدیلی ہما تبدیلی یا ہما بدلی کہ ما وت بیاریں، دگرے تبدیلی ءَ ما بزوریں، گڑا ما وتی کلچر ءَ گار کنیں۔ ما وتی تبدیلی ءَ موڈیفیکیشن ءَ اگاں جوان بی، موڈیفائی بی، ایشی خرابی نیست۔ ہمچو شتر و گہتر بی، ہمچو نوکتریں اسٹائل بی، ہمچو کہ گدانی پوشاک ہم بچار بلوچانی، ڈریسنگ خاص کر جنین آدمانی روچ پر روچ نوکیں ڈیزائن، نوکیں اسٹائل ودی بوگا ایں۔ تو اے نوکیں چیز دیما آگا ایں و دگہ بازیں چیز بوگا ایں، اے بابت ءَ ما گیشیں جست گپ کنیں۔ عذر بخش، انچو کہ تئی کار ایں، فرض کن دستکاری، اے کاراں، آئٹمز ایں، تو مختلف جاگہاں برگا ئے۔ تو ایشانی ڈیمانڈ ءَ بگوش کہ کجام کجام جاگہ زیادہ اے طلب بوگا ایں و شما آن لائن ہم سپلائی کنے و وت ہم شما انچیں ندارگی پروگرام کنے، تو اے بابت ءَ بگوش کہ ڈیمانڈ چے وڑا ایں و حالانکہ قیمتاں ہم من کم نہ آں، بلے مہلوکانی وتی ہما زبان و کلچر ءِ مہر ایں کہ آ بہا زوراں۔ اے بابت ءَ چیزے گوشے۔ سر، ایش انت کہ مئے کلچر ءِ تو مختلف شے انت۔ اور مختلف علاقہاں چہ جوڑ بنتاں، گڑا یا یک جاہ ما قانونی، یا قانونی، یا مکران بی، یا تی سلیمان بی، سبی بی، دومی دیگر علاقہ بنتے۔ گڑا ایشانی ڈیمانڈ اے وڑیں کہ مرگ نیٹ توکا ما دئینے، نوخیں فوٹو کشوں دئینے، کسٹمر کانتا، گڑا ما ہما سیل آؤٹ کنوں۔ شما ویب سائٹ جوڑ کتا؟ مئے ویب سائٹ ہے فیس بک توکا، ویب سائٹ ہے۔ ہمائی سر کانتے، مئے کسٹمر زیادہ تر تو بلوچ انت نا۔ اچھا۔ دنیا ءِ ہما جاگہ ءَ ننداں۔ پاکستان ءِ ہر کونے ءَ اچ مئے کسٹمر ہستاں۔ بلوچ اندازہ کواں کواں علاقہ چہ اتکگ انت، ڈیمانڈ اتکگ انت؟ سر، زیادہ تر مئے بلوچستان ءِ گوادر یا تربت، مکران بیلٹ ءِ یا اینگو کوہ سلیمان، ڈیرہ غازی خان ءِ سائیڈ ءَ۔ ڈنی ملک ءَ اتکا؟ دری ملک ءَ است انت، ڈلیوری ملک ءَ ڈلیوری چارجز کمے زیات انت۔ ہاں۔ اگاں کسے افورڈ کت کنت، ہاں۔ ہمود ما راہ دیں۔ ہاں۔ باز ما راہ داتگ انت۔ بلوچ شیانی دوستداروک باز نشتی انت۔ بلوچ دنیا ءِ ہر جاگہ نشتی انت۔ بلوچ یک ہمکر انچ دنیا چہ مائیگریشن کتو آتکگ انت، ہر سائیڈ ءَ شتگ انت، وتی زبان کمے گار کتے سے پنجاب توکا مئے زبان گار انت، لیکن کلچر مئے واپس بوگ ءَ۔ امید است کہ زبان ہم واپس بیت، لیکن کسٹمر مئے اسلام آباد ءَ است انت، ملک ءِ ہر کونا است انت، جی۔ اور ٹرسٹ کننت مئے سرا کہ اے شیاں ما رائی دینے، سیر بنتے یا دیگر پروگرام بنتے، گڑا ہما حوالہ اش ما رابطہ کننت، ہما شے کہ ہر کس ءَ ضرورت بی، ہما ما رائی دینے، دست ءِ بنتے یا دیگر شے بنتے، ہر کس ءَ ہر شے ضرورت بی۔ بلوچ کلچر ءِ تو مختلف تو کشمیر ءَ لہتے مردم پروگرام ساری تو گوشتے کشمیر ءَ لوٹا؟ اصل کشمیر ءَ بلوچ نندوک انت تو اودا ہاں، ڈیمانڈ کتگ، ہاں، تو دیم اودا دات۔ ڈیمانڈ مئے است انت، کشمیر ءِ بازیں علاقہ انت، مظفر آباد یا کوٹلی انت، اودا مئے کسٹمر است انت۔ باز جوان۔ جی شرف دار، بحث و تران بوگا ات، کلچر ءِ حوالہ خاص کر عذر بخش گپا کہ کواں کواں ملک لازم زبان دوستی کلچر، او کلچر ءِ بلوچ ءِ کلچر پر زیبا ایں، باز خوبصورت ایں، یہ اسٹائل بھی، یہ نقش و نگار بواں، پوشاک بہ باں، یا اے دگہ چیزاں کہ سامان ایراں آہانی بہ باں، تو آہانی اٹریکشن ہمینچو ہستیں کہ مہلوک آہاں دوست داراں، بلکہ عذر بخش ساری ہم گوشت کہ لہتیں درقوم ہم ہستاں، آ ہم دوست داراں، پاگ بندگ، چوٹ پادا کنگ، او تو آ ہم پسند کناں، پرچہ کہ آہانی توکا ہمینچو اٹریکشن ہستیں۔ بلے شرط ہمیش کہ مارکیٹ بوگ، وتی کلچر ءَ دنیا ءَ پیش دارگ المی انت کہ آ ہم چہ وڑا پیش بداریں۔ اور شرپداراں، کلچر پروموشن واسطہ، خاص کر بلوچ کلچر واسطہ زالبولانی مزنیں کردے۔ اگاں ما گیدی شاعری تہر و اصنافاں بزلیں، نازینک بہ بی، لیلو بہ بی، صفت بہ بی، یا بلوچ روایات بہ بی، مردین ہم پورا کنگا ہاں، بلے جنینانی کنٹریبیوشن بلائیں زیادہ ہے۔ و جنین وتی پوشاک و بے مثال ہیں، و ایشی ہمراہی آ وتی رسم و رواج لوگ توکا ہما روایتاں سک خیالداری کنن کہ بھی بلوچی روایتانی نیاما ہچ سمجھوتا نہ بی، باز خیالداری کنن۔ مردین باز بکیں بے پرواہی کن، بلے جنین زیادہ کن۔ او کلچرانی پروموشن بھی، تخلیق بھی، خاص کر بلوچ انٹینجیبل ثقافت من گپا ہیں، ٹینجیبل ہوں ہستاں کہ آہانی جوڑ کنوکوں بلوچاں، گد بباں، پوشاک بباں، نقش و نگار بباں، دوئینانی دیما برگا زالبولانی مزنیں کردے بوتا۔ و ہمے وڑا ماہرہ ما تئی نیمگا رویں، زالبولانی مزنیں کردے بلوچ کلچر پروموشن واسطہ۔ و ایز اے گورا کنگ، روایتاں و